فی الحال اسلام گڑھ سائیڈ اپر ہی صرف آخری پلر نی کٹنگ ہوئی رہی ہے، اس تو علاوہ فی الحال اوپر کوئی ورک نہیں ہوئی رہیا، کیونکہ جتنا وی ورک ہے نا، او سارا اتھی اینڈ پر ہی ہوسی۔ پیسے جیڑے نا، او 100 روپیہ کنی کنے نے اتھوں پار آر کھڑنے نا۔ پہلے جیڑا نا، بہوں عرصہ پہلے 50 روپے لینے سن، لیکن ہے کہ ہن 100 روپیہ لینے نے۔ لیکن ہے کہ ہر بندے نی کوشش ہونی ہے کہ اتھوں ہی جناب پار آر جایا جائے، اور ٹائم جیڑا نا بچی جانا۔ او تکو جناب، ہن اک بوٹ جیڑی ہے نا، او بھری وی آئی گئی ہے، اور نال ہی تکو دوئی بوٹ جیڑی ہے، او جان پئی گئی ہے۔ اے تکنے پے ساں کہ اس سائیڈوں جیڑا نا ہن بوٹ سٹارٹ ہوئی ہے، اور اے تکو ساں بالکل اس دے نال جیڑا نا اس جگہ پر کنٹینر پے ہونے سن، اور اس جگہ تو بوٹ سٹارٹ ہوئی ہے، اور سامنے اے تکو، لیکن اس ٹائم جیڑا نا ہوا نی وجہ تو جیڑا بوٹ تکو ہن کیڑی جگہ تو آئی رہی ہے، پھر ہی کیا اے تکنے پے ہو۔ اے تکو ساں ہن کیڑی جگہ تو گھمی کے نا تے اے کشتی اتھا پہنچی ہے۔ بارش جیڑی ہے او آہستہ آہستہ ہن تیز ہونی جانی ہے۔ اے ساں تکنے پے ہو جناب کشتی سروس میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے ساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 16 جون 2025 اور سوموار نا دن ہے۔ تے جناب موجود ہاں رٹھوعہ ہریام برج اپر، اور تساں کی اج نے ولاگ ہی دساں کہ جناب کم جیڑا او کیڑی سائیڈ ہون لگیا ہوا ہے، اور اس تو بعد پانیاں نی کیا صورتحال ہے، اے وی تساں نال شیئر کرساں۔ اس تو بعد جناب اتھے سب تو زیادہ جیڑی اس لے رونق لگی ہوئی ہے نا، او ایہہ ہے کہ رٹھوعہ ہریام برج اپروں جیڑا نا بوٹ سروس جیڑی چلنی ہے نا، اس نے اپر بندے جیڑے نا او اسلام گڑھ ٹو میرپور اور میرپور ٹو اسلام گڑھ جیڑا او جائی رہے ن، اور پانی جیڑا نا او بہت زیادہ ہوئی گیا، لیکن اس نے باوجود لوگ اپنا ٹائم بچانے ن اور اتھوں جیڑا نا سفر کرنے ن۔ اگے جلی کا تساں کی او ویو وی تکاساں، تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، تساں تکنے پے او ویو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نا، اور منگلا ڈیم نا خوبصورت ویو۔ پانی جیڑا وے او لگاتار اوپر آئی رہیا وے، اور تکنے پے او کہ تھلے جتنے وی ٹوئے شوئے سن، سارے بالکل بھرن گئے ن اور بالکل لیول ہوئی گیا پانی ہن۔ اے ساں ویو تکنے پے او میرپور آلی سائیڈ اپروں۔ اس سائیڈ اپر وی جتنے وی گہرے کھڈے سن نا، او سارے بھرن گئے۔ باقی کمے نی صورتحال تساں کی دساں تے سامنے ساں تکنے پے او کہ میرپور سائیڈ ہے جیڑی، او بالکل کوائٹ ہے۔ اس سائیڈ اپر ساں تکنے پے او کہ بالکل اک سنگل بندہ جیڑا نا، او وی اس سائیڈ اپر نہیں موجود۔ کل تساں کی میں اپڈیٹ نہ دئی سکیا، کیونکہ تساں عثمان بھائی نی شادی نا ولاگ تکیا سی، اور اج میں سوچیا کہ کیاں نہ تساں کی رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ جیڑی ہے او شیئر کراں، کیونکہ ٹاپ اپر اجے اس طرح جیڑا کم ہے نا او نہیں ہونا پیا۔ انشاءاللہ جیسے ہی کم اوپر سٹارٹ ہوسی تے فیر تساں کی جیڑا نا انشاءاللہ ڈیلی اپڈیٹ وی شیئر کرساں۔ باقی اس سائیڈ تساں تکنے پے او کہ او جیڑے ڈرم ہونے سن نا، جنہاں نال پانی جیڑا وے او چکنی سی موٹر، او اجے وی جیڑا وے نا اے تکنے پے او۔ اور اتھوں جیڑا نا بجلی نی تار وی اوپر گئی وی ہے، اور پائپ جیڑا نا اتھوں ڈائریکٹ اوپر گیا، کیونکہ اوپر جیڑا پانی یوز واسطے چاہی نا ہونا نا، او اتھوں موٹر لائی کے تے ڈائریکٹ اوپر کرنے۔ باقی اساں ٹاپ نا ویو تکنے پے او۔ اس جگہ جیڑا نا واش روم جیڑی ہن، او پہلے ویسے شیڈ لائی کے تے بنائے سن، لیکن ہے کہ ہن جیڑا نا پکی واش روم بنان لگے ہوئے نے، تکنے پے اساں۔ اے تساں ویو تکنے پے ہو میرپور سائیڈ نا۔ اور تساں تکیا ہوئے کہ میرپور سائیڈ پر وی اج وی جڑا نا او کم بالکل سٹاپ ہے۔ ہن تساں کی ویو کرانے آں اسلام گڑھ سائیڈ نا۔ اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ تساں تکنے پے ہو کہ لگاتار جڑا نا او ڈرلنگ ہونی پئی ہے اور آخری پلر ہے جڑا اس نی کٹنگ جڑی ہے او شروع ہے۔ اگے ساری لیبر جڑی ہے او کم کرنی پئی ہے اور ٹاپ اپر جڑا نا انجینئر وغیرہ بیٹھے ن جڑے نگرانی کری رہے ن، کیونکہ بہت سینسیٹیو کم ہے اے اور بڑی احتیاط نال اے ساری ڈرلنگ جڑی ہے نا ہوئی رہی ہے اور سارا فوکس جڑا ہے او فی الحال اسلام گڑھ سائیڈ ہے اور جس لے اس سائیڈ مکمل ہوئی جاسی ساری ڈرل، تے اس تو بعد پھر جڑا نا میرپور والی سائیڈ پر جڑی رہنی ہے نا ڈرلنگ، او ساری فائنل ہوسی اور پھر دوواں سائیڈاں نے جڑے پلر ہن انہاں کی بیلنس کرسن۔ فی الحال جتنا وی ورک ہوئی رہیا نا اسلام گڑھ سائیڈ پر، او آخری پلر پر ہی ہے، اور اس تو علاوہ جڑا نا بالکل کوئی کم نہیں ہونا پیا۔ اور جڑا لاسٹ پلر اور سیکنڈ لاسٹ پلر ہے، اس نے اوپر جڑا نا جسٹ گارڈر جڑے رکھے سن، تساں کی دسے سن، اور اس نے اوپر جڑا نا رستہ بنایا ہوا، اس نے اوپر گزری کے تے اگے آنی کے لیبر جڑا نا اینڈ پر کم کرنی ہے۔ اور فی الحال جڑا ہے نا اس نا فائنل کرسن جس لے تک، اور جدوں تک اس نی کٹنگ جڑی ہے نا، او فائنل نہیں ہونی دوواں سائیڈاں نی، اس تو اگے جڑا نا کم فی الحال اتھی رہسی۔ اور اس تو بعد جڑا نا پھر لاسٹ پلر اور سیکنڈ لاسٹ پلر نے درمیان انشاءاللہ ورک سٹارٹ ہوسی۔ سامنے تکی سکنے ہو تساں کہ میرپور سائیڈ جڑا نا بالکل سائلنٹ ہے اور اسلام گڑھ سائیڈ پر ساری لیبر کم کری رہی ہے اور تساں کی آواز جڑی ہے نا ڈرلنگ نی، او وی بالکل واضح جڑی ہے نا او محسوس ہونی ہوسی۔ اے سی جناب اپڈیٹ اج نی رٹھوعہ ہریام برج نی کمے نی۔ تے اس تو بعد اگر گل کراں نا موسم نی، تے جناب بہت خوبصورت موسم ہویا ہوا اج۔ بالکل صبح نی جڑی ہے نا او دھپ کونی نکلی اور جھڑ پے ہوئے ن ہلکے ہلکے، اور جناب ہلکی ہلکی جڑی ہے نا او بوندا باندی جڑی ہے نا او وی ہون لگی ہوئی ہے صبح نی۔ کل راتی جڑا وا او آندھی طوفان وی کافی آیا وا ہے اور ہلکی جی بارش ہوئی ہے، اس طرح بارش جڑی ہے نا نہیں ہوئی، لیکن ہے کہ رات جڑی ہے نا او بہوں ماشاءاللہ زبردست سی۔ اور اج راتی جڑا نا لوڈ شیڈنگ وی اتنی زیادہ نہیں ہوئی، کیونکہ ٹیمپریچر جڑا نا او ٹھیک سی۔ اور اس لے وی جڑا نا ہلکی ہلکی بوندا باندی جڑی ہے او سٹارٹ ہوئی گئی ہے۔ اج نا جڑا ٹیمپریچر ہے نا، او میرپور وچ 36 جڑا ہے، او ٹیمپریچر ہے۔ اس لے تساں خود سوچو کہ 45، 46 جڑا نا کراس کری گیا سی جڑا ٹیمپریچر سی، لیکن محسوس اس طرح ہونا سی کہ 50 نی جڑی ہے نا، او گرمی چ پینی لگی ہوئی ہے۔ لیکن ہے کہ الحمدللہ، اللہ تعالیٰ نی ذات نا کرم ہے کہ بارش نی وجہ تو جڑا نا ٹیمپریچر کافی زیادہ جڑا ڈاؤن ہوئی گیا ہوا ہے۔ باقی سائیڈ اپر تے تساں کی پتہ نا، ٹرانسپورٹ جڑی ہے، او آل ٹائم چلنی رہنی ہے۔ اس سائیڈ اپر بندے انتظار کرنے پے، تکنے پے ہور ایک بائیک آئی گیا ہوا ہے۔ لگاتار جڑا نا کشتی سروس چلی رہی ہے دوواں سائیڈاں اپروں۔ بہت زیادہ لوگ جڑے نا ادھروں سفر کرنے، کوئی بھی بائیک والا جڑا ہے، او ادھروں تقریباً 45 تو 50 منٹ لگی جانے۔ ادھروں اگر پھری کے اچھو ساں میرپور والی سائیڈ پر، تے ہر بندے نی کوشش ہونی ہے کہ جڑا نا ٹائم جڑا او بچی جاوے۔ حالانکہ پیسے جڑے نا او 100 روپیہ ایک نہیں گھننے، اتھوں پار آر کھڑنے نا۔ پہلے جڑا نا بہوں عرصہ پہلے 50 روپے لینے سن، لیکن ہے کہ ہن 100 روپیہ لینے نے۔ لیکن ہے کہ ہر بندے نی کوشش ہونی ہے کہ اتھوں ہی جناب پار آر جایا جائے اور ٹائم جڑا نا بچی جانا۔ او تکو جناب، ہن ایک بوٹ جڑی ہے نا، او بھری وی آئی گئی ہے اور نال ہی تکو دوئی بوٹ جڑی ہے، او جان پئی گئی ہے۔ او تکو چار بائیک جڑے اس نے چ لدے ہوئے نے اور جڑی ادھروں آئی ہے، اس نے وچ وی چار۔ اے تساں اجے اک سائیڈ نا ویو تکنے پے ہو۔ اسے طرح جس طرح پل نی اس سائیڈ اپر وی کشتی سروس ہے نا، اسے طرح جیڑا پل نی دوسری سائیڈ ہے نا، اس سائیڈ وی کشتی سروس ہے۔ اے میں تساں کی زوم کری دسنا، جیڑا اسلام گڑھ سائیڈ اپر، اس سائیڈ وی بندے لینے پے۔ اے تکو، او تکنے پے او بننے نے اوپر اوپر جیڑا بائیک جان لگے ہوئے نے اور اچھن وی لگے ہوئے نے۔ اے سارے بندے جیڑے نا، اے کشتی سروس یوز کرنے نے اور تکو کہ اک ٹائم وچ اتنا زیادہ رش ہے۔ اور اے تکو ساں کتنے بندے جیڑے نا، او کھلتے ہوئے وی ہین انتظار وچ، اور دوئے سائیڈاں جیڑیاں نا، او ٹھیک ٹھاک رش ہے، کیونکہ اج موسم جیڑا نا، او بہتر ہے۔ اور کافی زیادہ لوگ ہیں جیڑے اتھوں میرپور اچھنے نا کمے واسطے، کئی جیڑے نا دیہاڑ لانے واسطے اچھنے نا، کئی بندے جناب اتھوں کم شم کرنے واسطے ادھر جانے نا، کئی فیملیاں جناب اگر کسے نی کوئی غمی خوشی ہونی ہے تو انہاں نی وی کوشش ہونی ہے جناب کہ اتھوں ہی پار آر جایا جائے۔ جس لے پل بنی گیا تو اس لے کتنی زیادہ لوکاں کی آسانی ہوئی جاسی اتھوں پار آر جانے واسطے، اور گڈیاں جیڑیاں نا او وی پار آر جائی سکسن۔ لیکن فی الحال تساں تکی سکنے ہو کہ موٹر سائیکلاں نا کتنا زیادہ رش ہے اور کتنی زیادہ عوام جیڑی ہے او ڈیلی سفر کرنی ہے۔ اور اس جگہ نی تساں گہرائی نا تاں تساں کی اندازہ ہے وے نا کہ اے پانی جیڑا وے اس لیول پر پہنچیا، کتنے ٹائم وچ پہنچیا، اور بالکل تساں اس نا جیڑا نا اینڈ لیول وی تکیا وے کہ اساں اتھوں پیدل پار جانے ساں، ٹھیک ہے۔ لیکن ہن تکو ساں کہ اتنی گہرائی ہے اس نالے نی، اتنی گہرائی ہے، اور کتنے ٹائم تو جیڑا وے نا ایہہ فل اپ ہوئی رہیا وے، اور جیسے ہی ہن اے فل ہوئی جاسی تے فیر جسلے پانی اس نے تو اپر جاسی نا، تے فیر پانی جیڑا نا ادھر سارے پاسے اگلیاں جیڑیاں اپرلیاں زمیناں نا ادھر پھیلی جاسی۔ لیکن اے تکو تساں کہ اس جگہ نی گہرائی نا تساں اندازہ کرو کہ کتنے ٹائم تو جیڑا نا اس نے اندر پانی بھرن ہونا پیا، اور لیکن اس نے باوجود اس نے وچ کس طرح کشتی سروس چلی رہی ہے، اور بندے جیڑے نا موٹر سائیکل وی نال نال لوڈ کری کے تے ڈیلی جیڑا نا میرپور جانے ن اور میرپور فیر مڑی کے اسلام گڑھ جانے ن۔ اے تکنے پے ساں کہ اس سائیڈوں جیڑا نا ہن بوٹ سٹارٹ ہوئی ہے، اور اے تکو ساں بالکل اس سے نال جیڑا نا اس جگہ پر کنٹینر پے ہونے سن، اور اس جگہ تو بوٹ سٹارٹ ہوئی ہے، اور سامنے اے تکو، لیکن اس ٹائم جیڑا نا ہوا نی وجہ تو جیڑا بوٹ تکو ہن کیڑی جگہ تو آئی رہی ہے پھری کے، اے تکنے پے ہو۔ کیونکہ ہوا جیڑی ہے نا، او چلن لگی ہوئی ہے، اور اے بوٹ تساں تکو کتنا زیادہ ہے، اس نا گیپ ہے اس جگہ تو لے کے تے اے تکو اس جگہ تک۔ بہت دوروں جیڑا نا، اے گھمی کے تے اس سائیڈ آئی رہیا ہے۔ ہلکی ہلکی، جس طرح میں تساں دسیا ہوا کہ بوندا باندی بھی ہوئی رہی ہے، اور ہوا جیڑی ہے نا، او بھی چلن لگی ہوئی ہے، اور جناب سفر جیڑا نا لوکاں نا اے کنٹینیو ہے، کیونکہ اج موسم بہتر ہے، جس طرح کہ میں تساں کی پہلے دسیا، اس وجہ تو جیڑا نا اج بہت زیادہ رش ہے۔ اے تکو ساں ہن کیڑی جگہ تو گھمی کے نا تے اے کشتی اتھا پہنچی ہے۔ بارش جیڑی ہے او آہستہ آہستہ ہن تیز ہونی جانی ہے۔ اے تساں تکنے پے ہو جناب کشتی سروس میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور۔ جی جناب، اے سی اج نا ولاگ، اسے نال میکی اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ نے نال۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔